بالنسبة باغ اكزومبل فاش كنقول البروبا نكتب لكم البروبا دو باغ اكزومبل دو زيفينمون اكس انيون ايكغيك ايكال البروبا دو اكس دو ايكغيك موان البروبا دو اكس انتر ايكغيك. وي و نو؟ بيان دونك غنسيت صا بيان سور غنحاول نديرها ديريكتومون اولا نديرو باغ اكزومبل نعتبرو ان اكس هي ا انيون بي و ايكغيك هي سي باش مندوخوش يعني ان موان دونك نديرو لي بارونتيز حدنا هاد الموان سي نردو مع البال يعني بروبا دو ا انيون بي بليس البروبا دو سي موان البروبا ديال ا انيون بي لي تو انتر سي. هادي شنو هي؟ بيان سور لانترسيكسيون اي ديسكريميتيف بارابور ا لينيون دونك يعني ا انيون ولا ا انتر سي هي ا انتر سي انيون بي انتر سي. وي و نو؟ بيان صافي بيان دونك ندخلو عليهم الموان يعني هنا موان هنا موان وهنا بليس. دونك لا ميم مانيير غنخدمو على هادي يعني ايكال ان موان بروبا دو ا بليس بروبا دو بي موان بروبا دو ا انتر بي موان بروبا دو سي. وهادي كذلك راه هي بيان سور لينيون دونك هي البروبا دونك هنا عندنا بليس منخافوش دونك هادو لي كروشي اوكي. دونك البروبا دو سا بليس بروبا دو سا موان البروبا دو لانترسيكسيون يعني هي البروبا دو ا انتر سي بليس البروبا دو بي انتر سي موان البروبا بيان سور ديال لانترسيكسيون عندنا هنا السي و السي راه هي غتبقى لي ا انتر بي انتر سي. الحمد لله. بيان دونك شنو كنت كتبان بيان دونك كتبان دونك نمسح هاد الشيء وصلنا هنا مزيان. دونك باغ اكزومبل هنا نحيدو لي بارونتيز ونردو مع الموان دونك هنا بيان سور غتكون موان ايسي موان و ايسي بليس. بيان دونك دابا نتصور معايا دابا باش هادشي نحولو لهادشي يعني ديفيسيل شويه دونك غنزيدو علينا الكالكول تو سامبلومون شنو غنجي ندير غادي نعاود نحسب هادشي نحاول نديفلوبي باش نطيح في هادشي صي يعني هادشي اللي خصني ندير. دونك البروبا لو ابار علاش حيت الا بقيت كندير هنا بقى هادشي اللي كنفكر مي لا بديت باغ اكزومبل نسى وحاولت ديفلوبي وهادشي ديفلوبيتو دونك ضروري غنوصل نفس الطريق دونك باش نوصل نفس الطريق حتى هي راه متساوي. دونك بروبا دو ا فوا البروبا دو بي بار فوا البروبا دو سي بار ايكال بيان سور سا ايكال كوا ايكال 1 موان البروبا دو ا فوا 1 موان البروبا دو بي فوا 1 موان البروبا دو سي. و نو؟ بيان دونك غنديفلوبي هادشي بيان سور. دونك نديرو باغ اكزومبل سا فوا سا ونخليو هذا هو باغ اكزومبل من بعد باش مندوخوش ولا نديروهم ديريكتومون نديروهم ولكن نتوما باش مندوخوش بشويه علينا باش انا مندوخش معاكم بيان سور. موان البروبا دو سي دونك موان البروبا دو بي بليس بروبا دو بي فوا سي فوا البروبا دو سي. دابا غنديفلوبي كلشي سا بيان سور 1 moins le proba de C moins le proba de B plus le proba bien sûr proba de B fois le proba de C bien sûr parce que bien sûr bien sûr indépendance c'est-à-dire mutuellement indépendance يعني ما قالش نقدروا هذا انا mutuellement indépendance. OK donc bien sûr ها هي bien sûr فاش كنقول proba de B fois le proba de C هي proba de B fois le proba il y a le proba de l'intersection يعني tout simplement زين نعوضها. donc bien sûr il y a le proba de B inter C. bien donc لما ندوز هنا هي moins le proba de A ça fois ça هي quoi moins avec moi donc plus
البروبا دو ا فوا البروبا دو سي ايكال كوا هي البروبا دو ا انتر سي. دونك ديرها ديريكتومون باسكو هما لي كونديسيون كتبتو لكم هنا. بروبا دو ا انتر سي. Et bien sûr, ça fois ça, moi avec moi, donc plus. Le proba bien sûr de A fois le proba de B égale le proba de A inter B. Et bien sûr, finalement, bien sûr, ou le baqi. Et bien sûr, oui, oui, finalement. Donc ça fois ça, bien sûr, je connais le واحد c'est moi. Et bien sûr, proba de A fois le proba de B fois le proba de C. Proba de A inter B inter C. Voici le résultat, bien sûr, mais résultat. Donc 1, ailleurs, proba de C, ailleurs, proba de B, ailleurs, proba de A, ailleurs, proba de C, par exemple, l'intersection A inter B, ailleurs, proba par exemple de A inter C, ailleurs, je peux dire A inter C. Ok, et bien sûr, B inter C, ailleurs, et moi, bien sûr, dire A inter B. Donc c'est dialectique, donc on a bien sûr l'égalité. Alors, on a l'égalité. يعني عندنا متساوية، دونك متساوية فغي بيان. طيب دونك نتمنى تكونوا فهمتوا معايا ليكزارسيس 9. دونك هنا لاحظوا معايا في الرابيد درت واحد الخطأ بسيط اللي هي انني درت لكم هنا فوا، هنا كاينه بليس باردون. دونك هنا بيان سور خدمت بها بليس، ولكن هنا في الرابيد درت لكم ما. دونك يعني بعض المرات كنسى هوير، دونك مكاينش اللي كيصحح لي هنايا. دونك انا بوحدي هنا. دونك كنتمنى يعني تكونوا كتفهموا بعض الاخطاء اللي يعني زعما كتكون بسيطه. اوكي بيان، دونك بون كوراج.